خباتکار عبدالکریم محمود باوی یلماز به تومتین اندامتیا پارتیا که قدغکری و نروا و به چکرنا جوانین کرد لطاقا زور آوایا شاما پایتخت که او تاخ پرانیا نشتجین و کردن هاته زندان کرن و پشتی 2 سالان جگرتن جعالی رژیم اسد و جبر که راست لیدان و اشکنجه هات جانا خوش دستا و شهید بو. خباتکار عبدالکریم محمود باوی یلماز یک جن اجتماع پرور و ولاد پارزین کردین روجاوای کردستانی بو و بدلسوزی خدمت دوزا گل خود کر و لگلک مانگرتن و خوبشاندان دیجی رژیم سوریه بجداری کریه که یک جه اندامین کمیتا آمدکارین خوبشاندانا لپیش قصر اسد ده سال 1986 ده بو. هروها یک جه اندامین کوما کاوا یا چاند هنری بو و جبر چالاکین ویین سیاسی و جواکی و چاند هنری ده نوروزان ده و هلکفتین کردی ده راستی گلک آستانگیان هات و دهاتا زندان کرن و لیپرسین و وکولین پیرا دهاتا کرن. پشتی چالاکی و لوو تفگر ویا برچاف بو آرمانجا رژیم اسد ده 21 تیر ماه سال 2013 جعالی اولکاری رژیم اسد دما گرتنا سرمالا وی هاته بنچاف کرن و تومتین وی همان تومتین که رژیم اسد آراسته همو گرتین خوین سیاسی دکرن بو. جبو چند حیوان لشاخین اولکاری رژیم اسد ما پشتر جبو زندان عدره یا ناوندی لباجار شامه هاته وگوستن و دوی دره ده جعالی سیخوری رژیم سوری راستی لیدان و اشکنجه و ستمکاری هات. خباتکار عبدالکریم محمود باوی یلماز اندام کمیتا هرمی یا پارتیا دموکراتا کردستان سوریه بو. هروها اندام تاخا زور آوا یا انجمن نشتیمانی یا کرد لشام پایتخت سوریه بو. خلق گنده کنگلو یه دور دیرکا روجاوای کردستانیه و جنشتجین تاخا زور آوا یا شامی بو و دوی برچله سال 2014 ده زندان رژیم اسد ده جیانا خوش دسته و شهید بو. و لشام پایتخت سوریه بخاک هاته سپارتن.